عم ذب السيف رد بروح ابوه، عم ذب السيف رد بروح ابوه، حنا وشموع العرج جبناها لك، قالت امك باكر تعرس وجي، قالت امك باكر تعرس وجي، جيت اشوفك شنو محتاج اسالك، جيت اشوفك شنو محتاج اسالك، انت يا كسر مضيف دلال اخوي، انت يا كسر مضيف دلال اخوي، انت ابوك العزة بطيور الفلك، انت ابوك العزة بطيور الفلك، استهدى بالرحمن عمه ولا تروح، استهدى بالرحمن عمه ولا تروح، وفشلت مشو عزمه والواد مهلك، وفشلت مشو عزمه والواد مهلك، وقفوا من جسامها رفرفت الاعلامها، وقفوا من جسامها رفرفت الاعلامها، وقفوا من وقفوا من جسامها رفرفت الاعلامها، وقفوا من جسامها، وقفوا من جسامها، وقفوا من جسامها. شي يقولها القاسم؟ ها شي يقولها؟ اسمع. عما اجلت العرس وش ما غبون، عما اجلت العرس وش ما غبون، المقابل شفت احلى من العرس، المقابل شفت احلى من العرس، اللي ما تونس العركة وي خوان ابوه، اللي ما تونس العركة وي خوان ابوه، المكلف العنان هالشمرة الفرس، المكلف العنان هالشمرة الفرس، رد عرس بس شفت عم وحيد، رد عرس بس شفت عم وحيد، هو عرق وجهه قوة جرة النفس، هو عرق وجهه قوة جرة النفس. ها هسه شو يقول بعد؟ وطخطخت براس هم شعر الطويل، وطخطخت براس هم شعر الطويل، ويكون صاعدها اجر حتى الشمس، وقفوا من جسامها وفرفت الاعلامها، وقفوا من جسامها وفرفت الاعلامها، وقفوا من جسامها وفر هاي، وقفوا من جسامها، وقفوا من جسامها، وقفوا من جسامها، خادم وقفوا من جسامها. الموفق محمد الغزة حبيبي. اما اجلت العرس وش ما غبون، اما اجلت العرس وش ما غبون، قابل شفت احلى من العرس، اللي ما تونس العركة وي خوان ابوه، اللي ما تونس العركة وي خوان ابوه، المكلف العنان هالشمرة الفرس، المكلف العنان هالشمرة الفرس، والتعرس بس شفت عم وحيد، هو عرق وجهه قوة جرة النفس، اخذت البراس هم شعر الطويل، وطخطخت البراس هم شعر الطويل، وكون صاعد اجر حتى الشميس، وكفوا من جسامها فرفت الاعلامها، كفوا من جسامها فرفت الاعلامها، كفوا من جسامها، وكفوا من جسامها، وكفوا من جسامها. جسامها بعد هو كفو من رد عرس بس شفت عم وحيد، رد عرس بس شفت عم وحيد، هو عرق وجهه قوة جرة النفس، وطخطخت براسها من شعر الطويل، يعني طخطخت براسها شعر الفرسة للاستشكال، شعر الفرسة من الطخطخ بالفرسة، وها وخيالها القاسم، وطخطخت براسها من شعر الطويل، وكون صاعدها اجر حتى الشميس، وقفوا من جسامها وفرفت الاعلامها، وقفوا من جسامها وفرفت الاعلامها، وقفوا من جسامها، وقفوا من جسامها، رفت. اعلامها، رفرفت الاعلامها، رفرفت كفو منك. شو تقول له هسه؟ شو تقول له؟ عم سير للحرب يا غلام ابوه، عم سير للحرب يا غلام ابوه، رقص الدنيا على رفعة حاجبك، وجهه بالحومة عرس وبلا عروس، مرجل وقول الكلام اللي عاجبك، مرجل وقول الكلام اللي عاجبك، اهيا معرس كهكه ابو واد الطفول، اهيا معرس كهكه ابو واد الطفول، ما اريد امك يا نشم تعاتبك، او يكون من تفوت اريد اسمع دفين، او يكون قاعد طف تصيح بشاربك، وكفو من جسامها رفرفت الاعلامها، كفو من جسامها رفرفت الاعلامها، كفو من جسامها رفرفت الاعلامها، هو كفو من جسامها، هو كفو من خادم اعلامها، هو كفو رفرفت، هو كفو من خلي عينش للحرب طب بن اخوه، خلي عينش للحرب طب بن اخوه، اللي ما يخوفن الشهل والزمورهن، خلي عينش للحرب طب بن اخوه، اللي ما يخوفن الشهل والزمورهن، وعمت عين اللي ما يبيض وجه ابوه، وعمت عين اللي ما يبيض وجه ابوه، مو ذا نايب انا لي صدورهن، يستلذ بالقهوة بس ابن المضي، يستلذ بالقهوة بس ابن المضي، ما يطيب اللي على البس دكتورهن، ما يطيب اللي على البس دكتورهن، لذة العراك بالسيف الثجيل، وانا لسيوف الشهل عاشورهن، وكفوا من جسامها وفرفت الاعلامها، كفوا من جسامها وفرفت الاعلام.